طرف ايران. اي. ما خلوكم تدخلون. هيك كار مثل يعني. وحتى نفسه مخبط. صاحب حيدر. رحت قدام. يا ابويا مخبلنا ونعرفه. ما رحتوا راس البيشه؟ 3 سنين يكون شنو استعملناه. ولا قصصناها نشوف فيه. خوش حوس والله. दरिया के उस तरफ ईरान और इस तरफ इराक। منا شنو؟ منا ايران. منا؟ هذا عراق. منا شنو؟ هذا عراق. هذاك ايران. منا ايران. ها؟ نرمى على ايران. نرمى على ايران. ايران برا برا. برا برا؟ ايه. وينك انت البرا؟ اجت ابويا شلون زره هاي؟ ولك لو راس تعال ولك لك قفا. طقنا راس قلنا طير على بالي طير. هاي ثلاثة. واحد. سمعت صوت طق. وين على ذنيك خايف. لا صراحة بعد راح طشرها طشرها. طشرها بعيدة بعيدة. بالك.